قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وقال النبي صلى الله عليه وسلم: ألا للموت سكرات، نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. مروچی 15 ربیع الاول 1446 ہجری بمطابق 20 ستمبر 2024 جمعہ روچ انت۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مار و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات من کہ آیتی تلاوت کت و اللہ ءِ رسول ءِ حدیثاں چہ یک حدیثے ءِ شرف تلاوت حاصل کو، دعا بکنت کہ اللہ پاک منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و عمل کنگ ءِ توفیق عطا فرمائینت۔ عزیزان گرامی، اے ماہ ربیع الاول ءِ ماہ انت، مئے گوں شمئے سرا روان دوان انت۔ اے ماہ ءِ توکا مئے گوں شمئے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ ولادت ہم است انت۔ اور ہمے ماہ ءِ توکا مئے گوں شمئے پیغمبر ءِ وفاتی ہم است انت۔ مئے گوں شمئے پیغمبر ءِ ولادت ءِ خوشی ہر انسان ءِ دل ءِ توکا انت۔ ہر کسارا کہ نبی ءِ گوں محبت است، یقیناً کہ آ زاں کہ نبی ءِ ولادت یک خوشی کہ پوری دنیا ءِ توکا یک روشنائی اتک۔ لیکن مئے گوں شمئے پیغمبر ءَ اے خوشی ہما حد تک کہ مارا شمارا روشنی داتا، ہما حد تک مارا شمارا بنائینگی اور الحمدللہ ما ہما وڑ کنگا ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم 23 سال نبوت ملگا چہ بعد وتی صحابہانی تربیت فرمائنت۔ ہچ ثابت نہیں کہ اللہ رسول یک سالی بھی وتی ولادت بنائنت۔ حضرت ابوبکر 2 سال خلیفہ بوت، لیکن ابوبکر ہم ولادت جشن نہ بنائنت۔ حضرت عمر 10 سال حکومتی چلائنت، آئی بھی نہ بنائنت۔ حضرت عثمان 12 سال، آئی بھی نہ بنائنت، نہ حضرت علی 4 سال توکا، نہ کہ حضرت حسن 6 ماہ و نہ کہ حضرت امیر معاویہ 20 سال۔ یہاں تک کہ نہ امیہ خلفاء بنائنت، نہ عباسی خلفاء بنائنت۔ یہ رندا پدا جا کر دیر و زیراں بعد سمجھتے نا، یہ کم کم ما و کم کم ما تاکہ نوں مروچی ایشی کجام صورت اختیار کتا۔ الامان والحفیظ، یقین بکنت کہ تو سوچت بھی نہ کنے کہ مرچی اچھی حالت آتکا۔ مروچی منی موضوع وفات النبی ہے، لیکن کمو کہ منی متعلقہ گپ جنگ لوٹگ۔ ای سالا انڈیا توکا یک بلائیں مردی جانا پریں آرا کانٹ پر کتا، بدصورتیں شکلی کتا۔ سمجھتے نا، گوشی تو بچار ابلیس بھی گل ہے، پدا ہمیشہ ابلیس و شیطان قرار داتا۔ ابلیس بھی خوش ہے، مخلوق پیدا کام ایشی چارگا بلائیں کانٹ پر ابلیس آرا۔ انسان بلائیں تاں چو شروع چہ بدرنگی پدا ایشاں ہمیشہ گتے استعمال کتا۔ تو یعنی ابلیس بھی گل ہے، یعنی اشارہ میں گو شمے نیمگا ہے کہ ما یعنی روڈن در نیائیں، ما ایوڑ نہ کنیں جو آ کنگا ہیں، لہذا میں گوشن جنگ ہیں۔ اور باقاعدہ کجام ڈانس، پیرین و ورنا و درو بگر بدار، درو ڈانس انت، ناچ انت، کیک کپ کنو کائی انت۔ یقین بکا ما شما تربت مردم ٹیٹ ببن، زندگی بر میں گو شمے توکا ای چیز میاہت نیتے۔ انو گوادر بلائیں روڈان سرے ریلی کشتا میں روچے۔ گوادر توکا یعنی کہ اتکی چیز۔ تو روک تھام لوٹیت۔ ما و شما ای چیزاں مکنی، آ چیزی کہ اللہ رسول و صحابہ نہ کتا، چی واسطہ مکنی؟ انتہائی افسوس مقام، یقین بکا۔ ایشانا ہیچ ثواب نہ رسی، الٹا قیامت ایشانا جست کنگ بی، کجا چی ترا ثابت انت؟ کجا چی ترا چی ثبوت ملت؟ سمجھتے نا، بغیر ثبوت ای کارا کنگا ہیں۔ بس وتی ہما عشق محبت ایک چیز تقاضا ہیں۔ عجیبیں تی عشق و محبتی، عجیبیں تی تقاضا۔ تو عزیزان محترم، مروچی منی موضوع وفات النبی۔ یقین کن لفظ وفات النبی مردم اشکن پورا مردم، یعنی یقین کن دل چیر پپن رو۔ یہ مذاقی نہیں۔ سمجھتے نا، اللہ رسول وفاتی سکیں بلائیں غمگینیں گپے، سکیں بلائیں۔ اور آ بھی یعنی کہ ہمیں روچانی توکا۔ کجام شرما تو نندے وی روچانی توکا ناچ کنے، کجام شرما تو ڈانس کنے، کجام شرما تو مطلب اشیں کہ یقین کا ناچ جنگا ہیں، ہزاری، 500ی، 5000ی مخلوق چو ریچگاں زر تھپی لگتا۔ نو یہ کجا شی یلہ دا، ہچبر یلہ نہ دا، سوال پیدا نہ بیت کہ آ ناچ جنگا ہیں، ہمیں روچا و زر تھپی لگا، اینو یلہ دا۔ ہچ سوال پیدا نہ بیت کہ یلہ بدنت۔ ہچ، ہچبر ٹارچا بجاں۔ یہ درو قیامت تا ایشان، ایشانی جست بی۔ دنیا و ہر وڑا گوزیت۔ الا یکے را خدائے ترس بی بی تو آئی چیزا یلہ بدنت۔ ورنہ یہ چیز نو مخلوقانی مجگانی توکا پترگا انت۔ تو عزیزان گرامی، نبی کریم صلی اللہ علیہ وسلم سفر آخری روچاں شتگت، جنت البقیع یک صحابی وفات بوتگت۔ چودہ چی کہ واجہ لوگا آتک تو بی بی عائشہ سرارا وتی پٹی بستگت کہ منی سر دردا ہیں۔ کدی کدی صاف ظاہر ہیں کہ جنین آدم یا کسی باشد سر درد کا پٹی بندی۔ تو اللہ رسول فرما، عائشہ، منی ہوں سر دردا انت، منی سر سک شدید دردا انت۔ یعنی واجہ مرض الوفات ابتدا چہ سر درد چہ شروع۔ تو بی بی عائشہ فرمانی، من وتی سر درد بیال کت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی پدا یہ درد سر روچ پر روچ، یعنی اللہ رسول سر درد گیشتر۔ تو واجہ انچو پدا آخریہ مطلب اشی کہ مریض بوت کہ واجہ نماز تک ات نہ کت۔ واجہ مطلب اشی کہ نماز شت نہ کت۔ ہمینچو یعنی کہ آخریہ واجہ ری سر درد پریشان کت، بیماری بڑان بوت، روچ پر روچ مرض الوفات گیشتر بوان بوت۔ تو بہرحال کہ واجہ عشاء ٹیم بنت، جست کت، بلے مردمان نماز کتہ نہ کتہ؟ اصلی الناس، مردمان نماز کتا یا نہ کتا؟ واجہ مولوی محمد عمر صاحب وش ایشان گوشت، مردمان نماز کتا یا نہ کتا؟ بی بی جواب دا، قلنا لا هم ينتظرونك یا رسول اللہ۔ نا واجہ، مردم تئی انتظارا نشتگاں، انگا نمازش نہ کتا، ٹیم باز گوستگ ات عشاء۔ لیکن واجہ بار بار یعنی کہ بیہوش بوگا ات۔ واجہ فرمائیں، بیارت آپ منا بدیت، حتیٰ کہ واجہ غسل بھی فرمائیں، لوٹت من پاد کئیں، پدا واجہ بیہوش بوت۔ پدا بیہوش بوت، دیرا بعد واجہ ہوشات، سے رندا ہمے معاملہ بوت۔ جست کن بار بار، مردمان نماز کتا یا نہ کتا؟ گوشی نا، مردمان نماز نہ کتا، واجہ تئی انتظارا نشتگ انت۔ سیمی رندا کہ پدا واجہ مطلب ہوشات، پدا جستی کت، تو فرمائنتی، ما گوشت، والناس عکوف فی المسجد ينتظرون النبی صلی اللہ علیہ وسلم۔ واجہ مردم مسجدا نشتگا انتظار کنگا انت۔ مردم درو جمع انت، مردم پریشان ہم بی، واجہ حال معلوم ہے کہ واجہ مریض ہیں، واجہ بیمار انت، یکو یعنی کہ یک اضطراب کیفیت دیت۔ فارسل النبی صلی اللہ علیہ وسلم الی ابی بکر بان یصلی بالناس۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قاصد را دا ابو بکر نیمگا کہ ابو بکر مردمانا نماز بدے، گوں من واہگ نہ بیت۔ وقتی کہ قاصد شت و سر بوت، قاصدا گو، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یأمرک ان تصلی بالناس، کہ اللہ رسول ترا حکم دیگائیں کہ مردمانا نماز بوانیں۔ ابو بکر کہ گپا روش کو سکی نرم دل و رحم دل یا گروگا لگ گئے، چمانی ارس رتکت۔ فقال ابو بکر وکان رجلا رقیقا، ابو بکر سکی نرم دلیا، سکی نازک دلیت۔ تو حضرت ابو بکر حضرت عمر آ رگو، یا عمر، صلی بالناس، تو منی طرفا چی واجہ منا گوشتا، بلے من ترشی تو مردمانا تو نماز بدے۔ مردمانا نماز بدے، چیا کہ تو مصلی سرا شت کنے، تو برداشت کت کنے، گوما ہچ وڑا منی دل سک نرمیں، گوما نبی، یعنی من چون بوانی، من چون تلاوت بکنی، چون الحمد و قل اللہ و چیزاں بوانی، چون نماز بدی، تو نماز دے۔ تو حضرت عمر فرمائیں، فقال عمر، انت احق، تو زیادہ حقدار بذالک، ای چیزے، چیا کہ اللہ رسول ترا ہون دیس، منا ہون دیس۔ تو حقدار ای چیزے۔ فصلی ابو بکر تلک الایام، گڑا ابو بکر نو ہمیں روچان توکا نماز دیگ شروع کو، یعنی اولی نماز عشاء گت کہ واجہ ات نکت، مغرب نماز واجہ داتگت۔ اول عشاء کہ واجہ سرا مطلب اشیں کہ بیہوشی طاری بوتن، بار بار، بار بار بیہوشی، فاغمی علیہ، حدیثیں توکا فاغمی علیہ، فلما افاق، بیہوش بو وقتی کہ ہوشات، بیہوش بو وقتی کہ ہوشات، مردم نماز کتا نہ کتا، واجہ مردم تی انتظار آئنت۔ تو مختلفیں حدیثاں ای واقعہ را روایت کتا، ہر یک کے وتی اندازہ، کم و لفظانی توکا ظاہر ہے کہ مطلب اشیں کہ الفاظانی توکا فرق بیت، چیزے گو یصلی بالناس، چیزے گو یصلی الناس، مطلب ای وڑیں لفظانی پرواہی، ہچ پرواہ نہیں، ہر صحابی وتی وڑا روایت کنت، بلے ہر حدیث تو بچار دل پارا پارا بیت۔ اللہ رسول وفاتیا۔ تو بہرحال کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ ای گپار جت، بی بی عائشہ فرمائنیت، ما اللہ رسول ارگو، انہ رجل رقیق، واجہ سکی نرم دلی، اذا قام مقامک لم یستطع ان یصلی بالناس، وقتی کہ مردمانا نماز بدن، نماز دات نہ کنت، تی جاگہ اوشتات نہ کنت، تی جاگہ ابو بکر اوشتات نہ کنت، لہذا تو دگری آرا حکم بدے کہ بلی نماز دن۔ ان ابا بکر اذا قام مقامک لم یسمع الناس۔ بی بی عائشہ فرمانی، من گو اللہ رسول، ابو بکر اگر تی جاگہ بوشتی مردمانا گوش دارینت نہ کنت، یعنی وانت نہ کنت، آئی آواز مردمان تک سر بوت نہ کنت، آ گیش و گروگا نہ بیت، آ گریت انت۔ فمر عمر فلیصلی الناس، عمر آرا بگو بلی مردمانا نماز دن، عمر بلی نماز بدن۔ تو اللہ رسول بار بار چی فرمائے؟ مروا ابا بکر ان یصلی بالناس، ابو بکر ءَ را بگوشے کہ بلی مردمان نماز دے۔ حتیٰ کہ بی بی عائشہ فرمائنی، من بی بی حفصہ را گوشت، بی بی حفصہ، من آئی را گوشت، حضرت عمری جنک ات، کہ تو واجہ را بگوش کہ ابو بکر نماز دات نہ کن، عمر پرما۔ وقتی کہ آئی اتک و گوشت، واجہ پدا ہمے گپ جت، مروا ابا بکر ان یصلی بالناس، ابو بکر را حکم بدیے کہ بلی مردمان نماز دنت۔ تو حضرت ابو بکر مطلب اشی کہ مردمانا پدا گڑا نماز دات، پہ گروگی دات، بلے داتی۔ تو ہمے روچانی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے روچا کہ وفات کا، ہمے فجر واقعہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ اتک چارتی تک حضرت ابو بکر مردمان نماز دیگا انت۔ تو حدیث توکا، فجلس رسول اللہ صلی اللہ علیہ وسلم حذاء ابی بکر الی جنبی، بلکہ اے روچا چی، وفاتی روچا چی ساری واقعہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دو مردمانا کوپگا کت، یکی علی و یکی عباس ات۔ واجہ را آورتیش، ابو بکر کشا نادینتیش، ابو بکر لوٹے ما پشتا کنزیں۔ اللہ رسول اشارہ دا، نا، نا، تو تی جاگا بو، مردمانا نماز دے۔ تو حضرت ابو بکر فرمانی، اللہ رسول ات منی کشا نشت، منی جنبیا نشت، منی کشا نشت۔ تو ما اللہ رسول اقتدا کو، مردم منی اقتدا کنگا اتنت۔ تو ہمے پیما ما اے روچا نماز آ را کت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بزاں ہمے حالتا کہ دو صحابانی کوپگا واجہ پاد مبارک چو گران اتن زمین سرا۔ بی بی عائشہ فرمانی، من دیست کہ واجہ پاد مبارک زمین ایر نبوتاں، چو گران اتاں، اتکو واجہ پدا بھی نماز سرا وتر شامل کت۔ یعنی نماز چونیں بلائیں اہمیں چیزے، منا ترا اشی چہ اندازہ بہ بیت، منا ترا اشی چہ اندازہ بہ بیت۔ اور اے روچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفاتی ات، ہمیں فجرا صحابہ فرمانا واجہ کمو پردہ لیٹیں، چا کہ حجرہ واجہ مزے توکا ات۔ تو گوشی اے روچے منظر، اے روچے وشی، اے روچے عجبیں منظر ما کدی بیال نہ کناں۔ فلما وضع وجه النبي صلى الله عليه وسلم، وقتی کہ اللہ رسول روشنیں چہرہ را ما دیست، ما نظرنا منظرا كان أعجب إلينا من وجه النبي صلى الله عليه وسلم۔ چوشیں وشیں منظر، چوشیں وشیں سین ما ہچبر نہ دیست کہ اے روچ ما دیست، چا کہ چیزے روچیں واجہ را نہ دیستگ ات۔ وقتے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پردہ را لیٹینت تو ما واجہ را دیست، واجہ مسکرائینگ ات۔ کجام منظر کشی ات، کجام وڑ ات اے روچا؟ وقتی کہ ما واجہ را دیست تو واجہ پدا اشارہ کت ابو بکر را وتی دستے گوما، ان یتقدم، کہ برو دیما نماز دے، یعنی گوما نبی آ تو نماز دے۔ تو گوشی آخری روچ کہ واجہ گندگ میں ہمیش ات، یعنی دوشنبے صبح فجر گپ انت۔ پدا دوشنبے روچا پدا واجہ وفات بوت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفاتی یک بلائیں، بلائیں، سکیں مزنیں یک دچکئی، یک بلائیں سمجھو کہ مسئلہ ای۔ یقین بکن، اللہ رسول وفاتی حالت و ہمانا جست بکن کہ آنی دل توکا حب النبی موجود انت۔ یہ عجیبیں عاشق رسول انت، نماز نہ کنن کہ ما عاشق رسول۔ یقین کن شاید توکا اکثریت گیش و ناچانے نماز نہ کنن۔ وقت گوشاں، واللہ وقت گوشاں، گوشی ما نماز نہ کناں، ما عالمہ نہ گوشی، انچو عام جوشانی ہستن۔ ما نماز نہ کناں، بلے مارا فخر ہے کہ مارا اللہ رسول دوست ہے۔ واللہ گوشن، نماز نہ کناں، مارا فخر ہے۔ یک نعت خوان یا باقاعدہ ریش و بروت ساتگیں نعت خوان یا گوٹی وشیں گوشتگی، مئے گپاں منی کہ من نماز سستوں، من جمعہ پہ جمعہ نماز کئی، بلے منا ای گپے توکا فخر ہے کہ من اللہ رسول سک دوست ہے۔ تو دور سم پدا نعرہ جتا، سمجھتے نا؟ تو ای حال ہے نا، ای وڑی دوستی۔ تو بہرحال بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، اللہ رسول منا چو تکہ داتگ ات۔ و باقاعدہ فرشتہ اتکگ ات، یا رسول اللہ، دنیا نندے یا اللہ کرا روگ لوٹے؟ اور گوشتے، اللہم الرفیق الاعلی، ما اللہ کرا روگ لوٹے، ما وتی اللہ نیمگا رہے۔ تو اجازت باقاعدہ لوٹتگ ات ملک الموتا، یعنی کہ روح قبض کنگے واسطہ۔ واجہ یعنی کہ باقاعدہ فرشتہ را اجازت دات۔ تو بی بی عائشہ فرمانی، واجہ چو منی مطلب اشیں کہ من چو نشتگ اتوں، واجہ تکہ داتگا من۔ تو منی برات عبدالرحمن ات، عبدالرحمن ار مسواک گونا جنگا، تو من دی واجہ چم مبارک مسواک۔ تو من سمجھت کہ واجہ مسواک لوٹگا انت۔ تو من مسواک عبدالرحمن کرا پچ گت، آئی بروشا را دور کت، وت دپا کت و جات، آئی را نرم کو برابر کت، من واجہ دپا یعنی کہ دات و واجہ مسواک جت و آخری ٹیم با یعنی منی لعاب، منی دپے لعاب و واجہ لعاب مسواک پدا یک کت۔ ای یعنی کہ بی بی عائشہ فرمانی منا فخر انت۔ واجہ وقتی کہ منا تکہ داتگ ات، ہمی حالتا واجہ اللہم الرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی گوں ہمی گپا واجہ گشگا ات اور ہمی گپانی گما واجہ چری دنیا چہ رحلت فرمائنت۔ سمجھتے نا؟ نوں یہ حال کہ شنگ بوت، سمجھتے نا؟ حال کہ شنگ بوت، ظاہر حال و نوشتی دمان حال شنگ بوت۔ تو باقاعدہ حضرت ابوبکر ای روچا اجازت زرتا، کمو طبیعت واجہ چو بہتر لگگا کہ مری کمو کی وتی چکاں چاری، واجہ اجازت دات۔ تو ابوبکر را حال معلوم بو، فوراً اتک۔ بی بی عائشہ فرمانی، حضرت ابوبکر واجہ پیشانی را چکت، چادری لیٹین پیشانی چکت، وتی دوئیں دست واجہ چو کمپڑیا چو ایر کتن اور مطلب اشیں کہ گوشتے کہ اے میں نبیا، او صفیہ، او میں مطلب اشیں کہ خلیلہ، انچو یعنی کہ درد بھرائیں اندازے گوما۔ چچو حضرت ابوبکر را تو حالی جست بکن کہ ای روچ چونیں روچی انت۔ لیکن صاف ظاہر انت، اسلام ترا صبر حکم دنت، اسلام ترا برداشت حکم دنت۔ اسلام نگوشی کہ وتارا بجان موداں بگواچ، دستاں زمینا بجان، وتی گریبانا بدر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات بوتا، یک صحابی ثابت نہیں کہ آئی وڑی کردار کت۔ لیکن حضرت حسین وقتی کہ شہید بو، بچار سیاہ پچیا، قیامت تک وتارا جناں، وتارا ہون کناں، وتارا زنجیر جناں، وتارا چونے چونے انجام کناں کہ بزاں کہ ما سکیں حسین منوکاں۔ یہ اللہ نیمگا چہ اشانا گرفت انت، یقین بکنت۔ اللہ مردمارا کہ گی گڑا مردم تی دستے گوں ترا جنت۔ ظالماں، یہ ہونا شما ریچگا، اشاں مریضانا بدیے، تلسیمیا مریضانا بدیے شتری۔ اگر اودا اعلان بہ بی، بیائے تلسیمیا مریضانی واسطہ ہون، منا نہ لگی کہ ای مطلب اشیں کہ لہتیں پر بکنن بدینت۔ سمجھتے نا؟ لہتیں بیگ چہ ہونا پر سوال پیدا کہ منا نہ لگی، لیکن حسین واسطہ ہون ہون ریچنت۔ آیا تئی پیغمبر ترا گوشتا کہ کسی وفات کن یا شہید بی و ترا بجا ہون ہون ریچ بکن؟ صبر حکم اللہ دیگا انت۔ الذين اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ تو بہرحال مسجدانو مردم جمع انت۔ حضرت عمر انچیں حالتی بوت، ہر کا بگوشی کہ محمد وفات کتا، من وتی زہما گردنا جن۔ ای حالت حضرت بوت۔ حضرت ابوبکر اتک عمر ءَ را گوشت، منند عمر۔ عمر گپ نہ زرت، بالکل اوشتاتگ ہمے گپ ات۔ حضرت ابوبکر، مخلوق نوں جمع انت، پیداک انت، مخلوق انچو یکدم عجیبیں حالتے توکا اتنت۔ تو حضرت ابوبکر منبر سرا لک کپت۔ ابوبکر ءَ را پمے واسطہ تو اللہ ءِ رسول ءَ فرمائے، صل بالناس، یا کہ رندے خلیفہ ہما ات، رندا سنبھالوک ہما ات، رندا ہما ات کہ واجہ جانشین ات، واجہ مطلب اشیں کہ منبر سنبھالوک ات۔ تو حضرت ابوبکر حدیثیں توکا انت، فوراً ات منبر سرا، اللہ ءِ حمد و تعریفی کت، اما بعد چی بعد فرمائنتی، الا من کان یعبد محمدا صلی اللہ علیہ وسلم، گوش بدارے، ہر کجام مردما کہ محمد عبادت کتا، ہر کسی معبود کہ محمد بوتا، فإن محمدا قد مات، گڑا بزان کہ محمد وفات کتا۔ ومن کان یعبد اللہ، بل ہر کسا کہ اللہ عبادت کتا، فإن اللہ حی لا یموت، گڑا اللہ زندگیں، آئی سرا موت نیت۔ ہر کسا کہ اللہ عبادت کتا، گڑا اللہ زندگیں، آئی سرا موت نیت۔ پدا قرآن آیتی شروع کت، انک میت و انہم میتون، کہ اللہ فرمائنگا، او منی نبی، تو ہم یک روچے میت بے اور ای درو میت بنت، یک روچے تو ہم وفات کنے، ای درو انچو کہ وفات کننت۔ تو اللہ قرآن تکا وتی نبی ءَ را گوشگائیں کہ تئی یک روچے مطلب اشیں کہ تو وفات کنے۔ اور اشیا چی بعد پدا ونتی، وما محمد الا رسول، محمد یک رسولی، قد خلت من قبله الرسل، چدو ساری انچیں بازیں رسول محمد وڑی اتکا، یعنی کہ ہمی عہدہ مردم۔ محمد و اشرف الانبیاء انت، بلے یعنی رسول چدو ساری ہم اتکا۔ حضرت عیسیٰ رسولی بوتا، حضرت موسیٰ رسولی بوتا، سمجھتے نا؟ حضرت داؤد رسولی بوتا۔ تو ہمے پیما یعنی رسول بازی اتکا۔ تو رسول ہما کہ اللہ را کتاب دنت۔ حضرت داؤد رسولی بوتا، باقی دگہ باز نبیان اللہ صحف داتا، آ رسول بوتگن۔ تو رسول چدو ساری بازینی بھی اتکا، آ ہم بھی ہمے وڑا موت تام چشتا۔ فرمائیتی، کل نفس ذائقۃ الموت، ہر نفسا را موت تام چشگی انت۔ اور فرمائیتی، اللہ پاک فرمائنگا انت، افإن مات، اگر محمد باندا روچ وفات بکا، او قتل انقلبتم علی اعقابکم، اگر باندا روچ جنگے توکا قتل کنگ بی، شہید کنگ بی، گڑا چی شما اسلام یلہ دیت؟ پشت پدی رویت کہ محمد وفات کتا، نوں ما مرتد بن، توبہ نعوذ باللہ۔ تو اللہ پاک فرمائنگا، ومن ینقلب علی عقبیہ، اگر یک مردمی محمد وفاتی چی اسلام یلہ بدا، فلن یضر اللہ شیئا، گڑا اللہ را ہچ نقصان نہ دنت، او وتار نقصان دنت۔ وسیجزی اللہ الشاکرین، اللہ بدلہ دنت شکر گزار۔ تو حضرت عمر فرمائنی، وقتی کہ ای گپ جتنتی، وقتی کہ ای گپ اتکنت، منا انچیں تسلی، یک انچیں سکونی ملت کہ من سمجھے ای آیت ہنو نازل بوگا، حالانکہ مارا یاد بوتگنت، لیکن ای غما مارا انچو کتگت کہ ما سمجھے نوک ہمشی آیت نازل انت۔ فتلقاها منه الناس كلهم، درسیں مردماں ای آیتانا انچو گوش داشت، اسمع بشرا من الناس الا یتلوها، ہر کسا کہ آیتان اشکو درو ہمی آیتانی وانگا لگت۔ تو اشرا گوشاں خطیب، موقع نزاکت ہما خطبہ دات، حالات مطابق ہما خطبہ دات، سجیں مردمان تسلی دات کہ محمد انسانی بشری، محمد وفات کتا، تو لہذا نوں اشی چی پریشان مبو، کس پریشان مبی۔ حضرت عمر فرمانی، واللہ ما هو الا ان سمعت ابا بکر تلاها، خدا قسم من کہ ابو بکر چی اشکتا، من دل نوک ہمشی آیت نازل۔ گوشی، حالانکہ منی حال چی ات؟ من چش تو منی پاد منارا منی بوجاں برداشت نہ کنگا، من کپگی اتوں۔ منی حالت بالکل غیر ات۔ یہاں تک کہ من زمین ء نشتوں، من چارے من نوں ترا برداشت کت نہ کنگا۔ تو ایشرا گوشاں ابو بکر صدیق۔ اے سیاہ پچی ابو بکر را توبہ نعوذ باللہ، العیاذ باللہ مرتد گوشت۔ ایشانا من ترا گوشیں، ایشانی توکا ہچ انسانیت نیست۔ بی بی عائشہ کہ اللہ رسول ورد الوفات، بی بی عائشہ چی خوشیں، بی بی عائشہ را چونی بدورت کنت۔ نہ یہ عمر بخشت۔ گوشی ایشاں ظلم کتا اللہ رسول روضہ توکا ایشانی قبریں ظلم ذریعہ چی۔ حالانکہ اللہ وتی انعام و شانی بوتا کہ اللہ ای دوئیں شیخینانا، دوئیں وزیرانا واجہ گوں یجا کتا۔ ای بے ایمان رو باب السلام، واجہ را سلام دنت تو ابو بکر عمر را زادن در کیت۔ ای وڑ یعنی ایشانی دل سیاہ۔ ای وڑ انچو ایشانی پچ سیاہ، ایشانی دل بھی سیاہ۔ یقین کن ایشانی توکا ہرکا میری تو آئی دیما برو بچار تو حیران بے۔ ترسی ترا ترسی خدائے قسم۔ ایشانی توکا ہرکا میری تو صرف آئی دیما برو بچار کہ آنی چی حالت جوڑ بیت۔ تو بہرحال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کمال کت، کمال۔ گوتی بیان کمال کت۔ پورے مردمان مکمل طور پر یعنی کہ اعتماد توکا زرت۔ صاف ظاہر ہے ملک مستر مردمان اعتماد توکا زوری اور تسلی دنت۔ آئی ء را مطلب ایش کہ سکون دنت۔ تو یک روایت ء نیست کہ یکے وتی دست زمین ء جتنت، یکے وتی پچ درتنت، یکے دگہ چوشیں حرکتے کت کہ اللہ رسول ء منع کت۔ درسیں صحابہ، چاہے جنین آدم، مردین آدم، خیر گروگ واسطے انت۔ گروگ ء ثبوت است کہ لوگ ء چہ گروگ ء آواز در اتک۔ گروگ ء شریعت منع نہ کنت۔ میت کے ظاہر ہے کہ انسان وفات بھی چون گروگ نیت۔ سمجھتے نا؟ لیکن غلطیں گپ جنگ اجازت نیست۔ کفری گپ جنگ اجازت نیست، غلطیں الفاظ استعمال کنگ اجازت نیست۔ تو بہرحال کہ آہاں بالکل ای روچارا، یعنی ای ٹیم بارا چہ پیما گوازینت۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفاتی مذاقی نہیں، حدیثاں تو پچ کا، واللہ مردم شروع شروع اولی اولی برا کہ حدیث روان ما سگ ریت۔ اولی برا کہ میں حدیث اشکت۔ تو ظاہر ہے بار بار تو اشکنے پدا آ کیفیت نبی مردم سمجھ کہ اولی برے چیز یا دومی برے چیز دگہ وڑے۔ نو ای حدیث کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شروع مچی را کنٹا، مچی کنٹا تکا دا تو واجہ بیان کت۔ جمانی روچ رندا گوشگ بو واجہ تی واسطہ ما منبری جوڑ کنا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ٹھیک ہے، ممبری جوڑ کنگ، ٹھیک ہے، ممبری جوڑ کنگ بوت۔ تو بہرحال حضرت جابر بن عبداللہ فرمائنیت، كان جذع يقوم عليه النبي صلى الله عليه وسلم، فلما وضع له المنبر سمعنا الجذع مثل أصوات العشار حتى نزل النبي صلى الله عليه وسلم۔ واجہ کہ ممبر سرا نشت، مچے کنٹ کہ واجہ تکہ داتگ و ہمارا خطبہ داتا، اشیا گریوگ شروع کت۔ اے بے جانیں کنٹ ءَ گری۔ صحابہ فرمانا، شروع اشی گریوگ ہمے وڑ ات انچو کہ گندے یک ہما اشتری کہ زاگ ءِ ٹیم ءَ چون آ دردم بہ بی کوکار کنت۔ شروع ہمے وڑ بلائیں آواز ات۔ واجہ ممبر سرا چہ ایر ات، شو واجہ کنٹارا بگلا کت، کنٹ ءِ سرا دست ایر مشت۔ گوشی پدا گریوگی کم بوان بو، آخری ہمے وڑ گندے گونڈیں چکی بگری تو آئی پت و مات ءَ را وشان کنگ ءِ کوشش بکناں۔ گریوگی بند مہ بیت۔ ہمے پیما آئی ءَ گریوگ شروع کت۔ فصاحت النخلة التي كان يخطب عندها حتى كادت تنشق۔ اے کنٹا انچو گریت، ما گو اے کنٹ ترکیت۔ ما گو اے کنٹ ترکیت۔ فنزل النبي صلى الله عليه وسلم حتى أخذها فضمها إليه۔ واجہ اشرا بگل کو، اشرا چکت و بوسہ دات و اشرا مطلب پیار دیگ شروع کت۔ فجعلت تئن أنين الصبي، گڑا آخری چو گونڈیں چکے پیما آواز یعنی کم بوان بوت۔ گونڈیں چکے گندے بگریت۔ التي يسكت حتى استقرت، کہ گونڈیں چکارا تو گشے بس کن مگری، چی ورے، چی تر بدیں، جوسی ورے، زر بدیں، پلان تک کہ خاموش بی۔ ہمے وڑا ای کنٹ خاموش بوت۔ شما بزانت کہ یک کنٹی اللہ ءِ رسول ءِ حیات واجہ پمے واسطہ گریت کہ واجہ منی سر انتقا نہ دیگا انت۔ نو ادا من واجہ مطلب شی کہ منی تکا منی پش کپتو۔ تو اندازہ بجن گڑا واجہ جدائی مذاقی۔ واجہ جدائی مذاقی نہیں۔ حدیث توکا موجود انت۔ حدیث توکا انت، حضرت ابوبکر اللہ ءِ رسول ءِ وفاتیا چی پد عمر ءَ را گو، عمر، برو ان ام ایمن ءِ لوگا، واجہ ہر وقتا شتا ای زیارتا ما شما بھی روندت۔ گوشی ما شتا ام ایمن ءِ لوگا، ام ایمن کہ مارا دی گریوگ شروع کت۔ گڑا ایشاں گوشت کہ تو چیا گریوے؟ ما یبکیک، چیا تو گریوے؟ ما عند الله خير لرسوله صلى الله عليه وسلم، نبی خیرانی توکا انت، وتی اللہ ءِ گورا شتا، پرچا گریوے؟ فقالت ما أبكي ألا أكون أعلم أن ما عند الله خير لرسوله صلى الله عليه وسلم، من واسطہ نہ گریوگاں کہ من نزانی کہ اللہ ءِ رسول ءِ واسطہ اللہ ءِ کرا چچو انعام است۔ واجہ خوش اللہ ءِ ملاقات شتا، اللہ ءِ کرا شتا، اللہ ءِ گورا شتا۔ من یہ واسطہ نہ گریوگاں۔ من چیا گریوگاں؟ من ہمے واسطہ گریوگاں، ولكن أبكي إن الوحي قد انقطع من السماء، کہ نو وحی ءِ سلسلہ بند بوت۔ اولا اللہ وحی را دات، قرآن را دات، یک رابطہ ہی استا۔ اولا اللہ ءِ رابطہ وحی ءِ ذریعہ، جبریل بار بار ات، وحی ات، ہر روچ نوکیں آیت، نوکیں احکام، نوکیں چیز، یک بلائیں نزول رحمتیا۔ واجہ وفاتیا چی اے سلسلہ بند بوت۔ اے سلسلہ بند بوت۔ فهيجتهما على البكاء، نوکے داری ابوبکر عمر بھی گریوگ شروع کت۔ آہاں بھی گریوگ شروع کو، فجعلا يبكيان، دوئیناں گریت۔ دوئیناں گریت۔ سئیں یعنی گریوگا لگت۔ تو منی عزیزاں، ہما مردم کہ وحی ءَ بزانت، وحی ءِ برکاتاں بزانت، وحی ءِ قدر ءَ بزانت، گڑا ہما مردم زان کہ وحی چی۔ من تو ناراض مباں، خدا ءِ قسم ءَ من تو پوری سال قرآن ءَ پہ ناظرہ تک بھی ختم نہ کناں، تلاوت قرآن بھی من تو یلہ داتا۔ رمضان کیت، قرآن شریف ءَ من تو کشاں، موکواں چنڈا سپا کناں، نو وانن نے کسی پورے کم بھی کسی نہ کنتی۔ شومیں ٹی وی ءِ واسطہ ٹی وی ٹرالی است، عزتی است، بلے باز قرآن ٹی وی ٹرالی ءِ سرا ایراں۔ واللہ کہ بازیں مردمے گپ جتگ چی ما شتگاں، قرآن ٹی وی ٹرالی ءِ سرا ایر بوتگ۔ قرآن ءَ را احترام نیست۔ قرآن ءِ عزت دلاں درتکا۔ مروچی مسلمان چار سورت پہ شری سرا گوشت نہ کن۔ نماز وانی الحمد صحیح نہیں، صاف نہیں۔ قرآن ءِ گما، وحی ءِ گما چیا تو وتی تعلقات ءَ را چو دور کتا؟ چی ترا نقصان داتا ای قرآن ءَ؟ ای اللہ ءِ رسول ءِ یاد ایں، اللہ ءِ رسول ءِ خوشبو ایں، اللہ ءِ رسول ءِ بو ایں۔ پرچا تو قرآن ءِ گما وتی تعلق ءَ را یلہ داتا؟ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائیں، گل خوشبو در حمام روزی، رسید از دست محبوبی به دستم، بدو گفتم که مشکی یا عبیری، که از تو بوی دل‌آویز مستم. بگفتا من گل ناچیز بودم، ولیکن مدتی با گل نشستم. جمال همنشین در من اثر کرد، وگرنه من هما خاکم که هستم. گوشی یک پوڑی منی دستا کپت۔ وقت و زمانہ مردم ہمے چیزانی گوما، ہاکانی گوما، پوڑانی گوما صابون نہ بوتا۔ منی دستا کپت، من جان شش، مگو پوڑ تو چونیں وشیں بو کنگا ئے وا۔ تئی بوا منا بالکل دلاویز کت۔ منا مست کت تئی بوا۔ گوشتی من یک گلاب یہ پل چیرا بوتگوں۔ گلاب اثر منی سرا اثر کت، اگر نہ من ہاکے، منا چہ کجا بو؟ تو منی عزیزاں، ہما مردماں کہ قرآن پل چیرا، نبی سیرت پل چیرا، ہما کہ آہاں دین پل چیرا، گلاب چیرا زندگی گوازینت، آہاں وتارا خوشبودار کت۔ مرچی من و تو دنیا رگلگیں توکا شتگاں، دنیا ڈوبارگانی توکا، اوبارگانی توکا، دنیا چیزانی توکا۔ اے دنیا جند چر تو ساری کئے رشتہ کہ باری تئی بہ بیت؟ سمجھتے نا؟ دنیا اگر کسی وفات نہ بوتی گڑا محمد رسول اللہ نہ بوتگ ات۔ اگر دنیا بکس پائیدار بودے، ابو القاسم محمد زندہ بودے۔ در این دنیا کسے بے غم نباشد، اگر باشد بنی آدم نباشد۔ مرچی من تو دنیا انچو ملوثاں، نازاکیں نماز چہ منی چر تئی دستا شتگ انت۔ چر تو امیرتر، کبیرتریں مردم آں، مرگ و روگاں۔ تو اے دنیا چی حاصل کن؟ وتی آخرت بنائینت، وتی نمازانی خیالداری بکنت، وتی دین خیالداری بکنت۔ تو منی عزیزاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا وقتی کہ دفن کنگ بوت، سمجھتے نا؟ تو ایشی ءَ چہ بعد بی بی عائشہ، حضرت انس فرمانی، بی بی عائشہ من گو، یا انس، کیف سخت انفسکم ان تحثوا التراب علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ شما دست و دل چون گے کہ شما نبی سرا ہاک پر ریتک؟ شما نبی ءَ را ہاکانی توکا کو، شما چون دست و دل انگت؟ یعنی تو نوں اندازہ بجن کہ سکیں گرانی چیزی ات، اے آسانی چیزی نیت۔ بی بی فاطمہ بارہ کیت انت، ان فاطمہ قالت حین قبض رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقتی کہ اللہ رسول وفات بو، فاطمہ گو، وا ابتا الی جبریل انا، وا ابتا من ربہ ما ادنا، وا ابتا جنت الفردوس ماوا، وا ابتا اجاب ربا دعا۔ ہے، من جبریل ءَ را حال دیں کہ واجہ وفات بوتا۔ ہے، منی والد صاحب نبی شو اللہ ءِ گورا سر بوت، جنت الفردوس شو، وتی رب ءِ مطلب اش کہ ہما دعوت قبول کو شت۔ تو حضرت انس ہر وقت، حضرت ثابت ہر وقت کہ گپا را جت، حضرت انس والا روایت گوشی گریتی، یہاں تک کہ پہلوی سرت انت۔ اے گپانا کہ جتی انچو گریتی۔ تو بہرحال عزیزان گرامی، نبی کریم صلی اللہ علیہ وسلم وفاتی سکیں مشکلیں، سکیں گرانی۔ یقین بکن، وس بکن، اے بیان تکمیل یک جمعہ یا بوت نہ کنت۔ یعنی بلائیں گرانیں کاری۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفاتی مذاقی نہیں، سکیں گرانی چیزی ات۔ لیکن چی مرچی ما شما بالکل فراموش ہیں، مرچی ما شما بالکل بیال کتا اے چیزانا۔ یقین بکن، مرچی بالکل ما شما اے چیزاں چی فراموش ہیں۔ اے چی مطلب اشیں کہ مردم وتی پیغمبر وفاتی روچاں مردم گانا و بجانا بکن، بلائیں ڈگ لگتگ انت۔ اے سالا و جنکاں خوب ناچ کتا، سمجھے، خوبصورتیں جنک آورتگاں، اشاں شر ناچ کتا، بچکاں بھی ناچ کتگ، ہمشان اے میں حال۔ پمیشا من گوشیں، او تئی سر بات، یقین بکن، اشانا اے لفظ بھی چہ گنتریں لفظ ضرورت ہے اشانا۔ نبی ءِ جنکانی ناچ، یعنی کہ نبی ءِ پیدائش ءَ تو کنے، عجیب، یعنی تو انسانی، ترا ہچ شرم حیا نہیں، ہچ غیرت نہیں تئی توکا، ترا ہچ احساس نہیں کہ من غلط کنگا ہوں۔ ہر انسان ءَ را عقل مان زان غلط انت۔ ہر انسان ءَ را عقل است زان کہ اے غلطی چیز بوگا انت۔ حضرت انس فرمائنیت، یقین کا اے حدیث اشکنگا چی مردماں را احساس بیت۔ فرمانی، لما كان اليوم الذي دخل فيه رسول الله صلى الله عليه وسلم المدينة أضاء منها كل شيء۔ اے روچا کہ واجہ ہجرت کو مکہ چی مدینہ آت، ہر چی روشن بوت۔ ہرچی روشنا بوت۔ یقین کن اشاں اوشتات و ہما گونڈواں شعر جت۔ سمجھتے نا؟ گونڈواں شعر جت اے روچ توکا۔ انچو یعنی کہ اے روچ روشنا ات۔ انچو اے روچ مزیدار ات۔ پدا حضرت انس فرمانی، فلما کان اليوم الذي مات فيه، اے روچا کہ اللہ رسول وفات کو، اظلم منها كل شيء، ہر چیز تہار، ہر چیز توکا اندھیرا، ہر چیز نوش بوت۔ فانی ہم نے ڈوبتے دیکھی ہے نبض کائنات، جب مزاج یار کچھ برہم نظر آیا مجھے۔ دل جب گلستان تھا تو ہر شے سے ٹپکتی تھی بہار، دل بیاباں کیا ہوا، عالم بیاباں ہو گیا۔ چون خطرناک روچا۔ فرماتی، وما نفضنا من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایدی وانا لفی دفنہ حتی انکرنا قلوبنا۔ ما کہ اللہ رسول ار دفن کت، ما ہما ٹیمبا زان کہ نون مئے دل پیشے آ نورانی دل نہ انت۔ ما زان کہ مئے توکا نوں باز کمی ات، باز مئے توکا کمی ات۔ چہ اللہ رسول تئی توکا موجود ایں، ہما رحمت و برکات و وحی و چیز۔ یقین بکن، آ ٹیما شیخ زاہد زندگ ءَ، ما دو سے برا دبئی شتوں، دبئی دگہ روشنائی ءَ۔ شیخ زاہد وفات بو، واللہ ما دبئی شتوں، پورا تہار ات، من ہمے گپ یاد ات۔ شیخ زاہد دگہ انسان ءَ، صاف ظاہر ءَ۔ دنیا را جست کن، بگو شیخ زاہد ءِ ٹیما دبئی وش بوتا نو۔ سمجھتے نا؟ تو دنیا ترا گوشی کہ واقعی آنچی نہیں بوتا، شتا علاج ءَ، علاج کامیاب، سجینانی بل معاف، آپ ءِ بل معاف، بجلی ءِ بل معاف، ہر کسا را ریڈار میڈاراں گتا معاف۔ شتا علاج کو تا کامیاب بوتا، بجن وتی مچینانی اکاؤنٹاں تو کا زر۔ اے من تو کہ ادا نشتگاں، اے وہ میں پاچگے دمبایا۔ کجا؟ سمجھتے نا، کدی کدی پیشلا بگندا سر گو پادگے بزندا۔ ایو انتظار ہے کدی من ترا بپاچی۔ تو ملک ہما ہن، ہما ٹیما شیخ زاہد نو من تعریف نہ کہیں۔ شیخ زاہدی دور تعریف ہن۔ شیخ قابوس وقتی کہ زندگ ات، تو بشتی عمان حال بلیس کہ مرچی برو۔ تو یقین بکن، شری ایشاں وتی گوما برتن گوں۔ نوں مخلوق چون ات، برو آن امان حالی جست کن۔ منا و ترا چو کروڑاں بہتر ات۔ منا و ترا چو کرباں، کرباں بہتر ات۔ لیکن امان حساب گپاں۔ انو یک روچے گپا چہ پدا ما وتی بیان اختتام کئی۔ یک روچے انو راتی ماہی دو ماہ گپ بیت۔ یک کہ مطلب شی کہ مردمی کشتگ ات مسقط ءَ۔ تو ایشی من یک دوستے ہستے، منا گوشگا ایں کہ مطلب ایشی دومی روچا عصر ٹیما گوشی مردم گرگ بوتا، حکومت کشتا۔ سمجھتے؟ من گو چو جلدی؟ گوشی نا کجا جلدی، گوڑے تیران نا کجا جلدی۔ سمجھتے نا؟ 24، 24 ساعت گوستا، 24 گھنٹہ بعد۔ من گو ادا مخلوق را ہزاراں سال بھی بیت ادا قاتل گرگ نہ بیت۔ ما ہمے حساب ءَ گوشگاں، مفتی نظام الدین شامزئی 2004 ءَ شہید کنگ بو، کجے؟ مولانا احتشام الحق تمپ والا، سمجھتے نا، مفتی احتشام الحق کجے؟ نو آ یعنی 24 گھنٹہ پریشان ہے، میں کہ رہتا 24 گھنٹہ کہ قاتل کشگ بہ بی، کجا انت؟ تو منی عزیزاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفاتی یک بلائیں، بلائیں درد بی۔ خدا قسم، ایشی ہمینچو بارہ گپ بجنے کم انت۔ بہرحال دعا بکنے، وقت اجازت نہ دیگ ءَ۔ دعا بکنے کہ اللہ پاک میں مدارس آباد کامیاب بکنت۔ دعا بکنے اللہ پاک عبداللطیف جان جانا کامیاب بکن۔ جان زیب پنجگوری، ابو محمد زہیر صدیق خارانی، اللہ پاک شاں آباد بکن۔ دعا بکنے اکبر عمانی، گلشیر بلیدی، محمد انور، پیر جان واجداد بلیدی، جلال فقیر، اللہ شاں آباد کامیاب بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک میں مخیر حضرات معاونہ آباد بکن، کامیاب بکن۔ اللہ پاک عبدالرحمن جان فردوس نصیب بکن، اللہ خانہ را آباد کام بکن۔ دعا بکنت کہ اللہ پاک ذگری برادری ہدایت نصیب بکن، ما شما ہرچی اتکگن اللہ میں ہدایت بکن، تو میں لوگ مردمن اللہ پاک دین سیدھیں راہ چلگے توفیق نصیب بکن۔ دعا بکن اللہ پاک فلسطین مدد بکن، حماس مجاہدین مدد بکن، اسرائیل ار اللہ نشان عبرت جوڑ بکن۔ ہر کا مریض اللہ شفا بکن، ہر کا وفات اللہ قبر پر نور بکن۔ چمز جمد بیان اختتام کی، وما علینا الا البلاغ۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.